هذه القصيدة من كلمات وأداء ماجد باسيود الكندي. لي هاجس إلا من دعيت أجابني حسب الطلب، بحار في بحور الشعر غواص في البحر الغزير، صاغ المعاني النادرة بكسب الثقافة والأدب من مدرسة أحمد أبو الطيب ومن مجلس جرير. من بعد ذا يا هاجسي أوقد في الساحة لهب، هذه عقارب ساعة الهبة على الموعد تشير. قل هب يا شعب الجنوب الحر على المحتل هب، ذا يوم ساحات الوغى والضرب بالسيف الشطير. إلى متى نرضي المذلة وفي مخازن السلب؟ إلى متى نذر الجناب مغمدة وسط الجفير؟ ثورة على المحتل والظالم ومن هو مغتصب حتى نحرر أرضنا ونحقق المجد الوفير. يكفي لا حتى هنا، يكفي لا حتى هنا، يكفي تخاذل يا عرب، يا شيوخها يا عيانها، نظروا إلى حال الفقير. يا كثر ثروات البلد والشعب نصه مغترب والنص عايش ها هنا وما لقى حب الشعير. هذه الحقيقة وزبدة الموضوع يا ناهب نهب، ثرواتنا قد قسمت والنفط وزع بير بير، وابن الوطن دخانها وتلوث البيئة كسب، أبسط حقوقه ما لقى لو كان بالشيء اليسير. لكن أبو فود القبايل اللي لفت وادي نحب، رد الأمل بقلوب شعب وصار متفائل بخير. إن التكاتف بيننا واجب وليس مستحب، واجب نشل هم الكبير ونجبر العبد بالكثير. روح الحضارة الواحدة والأصل واحد والنسب، تاريخنا ما يجهله إلا به صم وضرير. روح الحضارة واحدة والأصل واحد والنسب، تاريخنا ما يجهل إلا به صم وضرير. أرض الحضارة مكمل مما الصبر فيها شرب، الإنجليزي فر منها خاسئا وهو حسير، والبرتغالي التجا للبحر هارب مغتنم، من بعد ما هدت الكان وقايدة أصبح أسير. أما الشمال اليوم دوره والخلاص منه الترب، عهد علينا ندحر من أرضنا وقت الهجير، عهد علينا ندحر من أرضنا وقت الهجير. سلامتكم.